ادا اسٹیج ءِ پشتا جنین اتکا، جنین اتکا، من شمارا جنین کمو بس پیش داراں۔ بچے اسٹیج ءِ پشتی نیمگ ءَ آدیم ءَ بھی بڈے غصہ موڑا ہوں مزنیں پولیس اتکا، سک باز پولیس اتکا۔ غصہ موڑا ہوں مزنیں جنین نشتہ روڈ سرا، بلے من شمارا انگو پیش داراں اسٹیج ءِ پشتی نیمگ ءَ کہ جنین آدم است موجود ہیں، اوشانی پشت آدم پولیس موجود ہیں، پولیس اتہاری توکا اے سائیڈ ہیں۔ است ہیں۔ چاریں بریں پولیس سسٹم چون ہے؟ پولیس، پشت پولیس ہیں، پولیس تہار ہیں ادا۔ من شمارا ادا چے کمو ٹھیک نا، ادا پولیس اوشتاتا۔ کمو پولیس اشم اسٹینڈ کمو جنا۔ اسٹینڈ جنا اصل ما کور کنا۔ چارج کٹگا ہاں۔ ادا ہستیں۔ توار کا، یک منٹ، یک منٹ۔ ابرے میار، ابرے ما ایشی چیر ٹائنا۔ ما ماسی زینی انٹرویو کرا۔ ماسی زینی ما کوشش کناں انٹرویو کراں، شمارا پیش داراں۔ ماسی زینی تو چون ہے؟ ماسی مرچی شما اتکے چی واسطہ ہے دھرنا ہے، مطلب پشتا کوکار جاتے ہیں؟ ما دھرنا اے واسطہ اتکگے، مرچی 26 روچے مئے مولانا صاحب گوں مئے مردینا نشتا۔ ما جنین وتی لوگا نشتگیں۔ مرچی گورنمنٹ ءَ 5500 پولیس روان داتا کہ مردم گوشگا برو مولانا چست بکنے۔ ما جنین زاگ چک چکا چہ لوگا در اتکگیں۔ مئے سر رو، مولانا صاحب رو۔ ما در کہ زندگی من نائلے کہ مولانا صاحب پولیس چست بکا، گورنمنٹ برو وتی حوالے۔ مولانا مئے حق واسطہ در اتکا۔ او مرچی ما بروی وتی گرمی بسترانی توکا بہ وپسیں۔ مولانا مات، مولانا گوار، مولانا چک، مرچی مائی مولانا مات اودا بیہوشی سرا کپتا۔ ما نائلے کہ مرچی پولیس مولانا چست کا۔ او وقتی، او پولیس، بشکن منی آوازا، تو اتکے۔ مولانا ہدایت الرحمن تچ کو تئی واسطہ خیر نہیں۔ ہچبری روچا نروے۔ تو ادا پولیس سڑکا بنند، ما ادا نشتگی ماسی۔ ماسی شما سجے شپا ہمدا نندے و انتظار کنے؟ سجے شپ چیے؟ سجے شپ چیے؟ وقت شاعری، شاعری کتا۔ گوشی آ شپ مبا شالا مراد نند و نیاد گوں دوستانے بی۔ مولانا مئے دوستی مئے گوما نشتہ مئے شپ روچ وت بی۔ ماسی انچو حال انت کہ در موسی موڑا ہم رمبی جنین اودا نشتہ۔ مولا موسی نشتہ، ادا ما مولا بند گیتی لالا نشتگے۔ پورا گوادر، بانداتی کے روچا، ما میسج کتا، سورا بغیر، جیونیا بغیر، پیشوانا بغیر، گنزا بغیر، سجے جنین کائے ہوئی۔ منتوار شما۔ ما حقا بدیا، ما خواہشا پورا بکنا۔ مولانا چی گوشگ لوٹگائیں؟ ٹونل بند بہ با، غلط نہیں۔ شراب اڈا بند بہ بی، غلط نہیں۔ چیک پوسٹ ختم بہ بی، غلط نہیں۔ بارڈر پچ بہ بی، غلط نہیں۔ یہ غلط گپا کا گورنمنٹ چی غلط گپا بالکل سازش بکا۔ اگاں نہ وتی حق ءِ بارہ گپ ما سالوں سال ادا نشتگ ما پادا۔ اے شت ماسی زینی آ گوشگا ات کہ ما استیں جب تک ما مولانا نشتہ من نندے، مولانا پولیس اتکا، پولیس اتکا، پولیس سے ہمیں ریئیکٹا گوں استیں، مطلب یہ جنے آدم در اتکگاں، اتکگاں، پشتشیں نشتگاں۔ او ما انچو اشکتا کہ ملا موسی موڑا ہم رمبی جنین نشتا۔ ما ایشی ءَ شمارا پیش دارگا چیا چی کہ ایشی بانگ ایں فی الحال۔ فی الحال بانگ ایں۔ درو، درو گوادر ءِ درو زالبول تہنا اد نہ، تہنا دھرنا گاہ پشت نہ، بلکیں ہر یک جاگہ ءَ گزروان واڑہ، بلوچ واڑہ، کالونی ءَ، ٹی ٹی سی کالونی، ہر جاگہ مئے ماس گوار نشتگاں۔ پولیس چاریں نیمگا گیرا ایں، پولیس نزانتے ما کجا چے برواں۔ مئے زالبول، مئے زاگ، مئے کسانیں زاگ، مئے مزنیں، مئے برات، مئے کماش درو، ما درو مولانا ءِ گوما ہورنگو۔ انشاءاللہ جب تک سجیں گوادر ءِ عوام پورے باندا انشاءاللہ پورے بلوچستان ءِ، کراچی ءِ، سندھ ءِ درستیں عوام انشاءاللہ کئیتیں اور گورنمنٹ ءَ پیش داریں کہ بلوچ وتی حق ءَ لوٹی، بلوچ پشت ءَ نہ کنزیتیں۔ منتوار۔ عفت میر جمیل و جنینانی خواتین ہم توکا جنین آدمانی و گپا ات کہ ما ہستیں۔ ایشی چہ من شما زیادہ سے زیادہ شیئر بکنے، شیئر شما لازمی انت، الم شیئر بکنے کہ جنین آدمانی بلاہیں ٹولی ادا نشتگ، دھرنا گاہ اسٹیج پشتا۔ دی من شمارا اگاں من دیمترا شتاں کہ موسی موڑا اگاں ہستیں، اودا ہم شمارا پیش دارے کوشش کناں۔ اور فی الحال من گوشاں من شمارا اجازت بکناں۔ انشاءاللہ ماسی ءِ گوشگ انت کہ سجیں جنین آدم در بیاں ہم بیاں۔ اور مزید جنین آدم آؤکیں۔ اور اے دیما چہ انگا مزید جنین آدم پیداک ایں۔ شما ہمینچو زیادہ گیشتر شیئر کنے او استیں فائدہ انت۔ نی پولیس انگا نہ شتا، پولیس موجود ہیں۔ اودا دیما اوشتاتا، ما تہاری توکا شمارا ادا پولیس اوشتاتا او دیما جنین نشتگاں۔ جنینا چی نی من شمارا ادا چہ اجازت کناں، من رواں نماز واناں، پدا فی الحال اسلم غلام ءِ حوالہ دیاں، پدا باقی اپڈیٹاں شمارا اسلم غلام داں۔ اگاں ما موسی موڑا اگاں مئے دیما جنین آدمانی چی آت، من شمارا الم پیش دارانے۔ شما درست اللہ ءِ میار ءَ، من وتی دعایانی توکا یاد بکنیت۔ اللہ نگہبان۔